ڳڑھی جھکے۔ ڳڑھی جھکے دی؟ جی ہاں۔ ادا ڳالھ ہے، اساں اتنا سال گزر ڳئے نا، میں ٻیٹھا ہم چپ کیتی، ساݙے علاقے کوں پتہ ہے، وسیب کوں پتہ ہے، تے نہ کوئی ڈکیتی کریندا ہم، نہ دھاڑا، نہ گھوڑا۔ اسیݙے حلالے بندے، غریب عوام چا ڳن، اوݙوں شیرے دے ٻال، ایݙوں میݙے ٻال، ٹھیک ہے؟ ناجائز حکومت کیتا ہے، حکومت بندے اسیݙے ݙیسے، ٻال ݙیسے تاں اساں بندہ ݙیسوں، نہ ݙیسے تاں انشاءاللہ ٻیا اساں حکومت کوں یو، ملھی کوں، والے کوں یو جو اساں ٻیا کر ݙکھیسوں۔ ٹھیک ہے؟ ہر روز بندہ ہر روز بلا شک مارے جو کرے، نہ اساں دی ڈکیتی کیتی ہے، نہ دھاڑا، نہ فراڈی، کوئی کم نہیں کیتا۔ ٻیٹھے ہاسے اپݨا سر لکائی، اسیݙے پچھوں ملھی لڳ پئے۔ انشاءاللہ چھتے چوں جتلے ٻال نہ ݙیسے روز ماݨھوں چیسوں۔ اسیݙا ایہو مطالبہ ہے، ٻیا مطالبہ کونی۔ اسیݙے ٻال چھوڑے، ٻال ہی وہی لالے نے، ٻال چوراݨے۔ ٹھیک ہے، ٻال نہ اسیکوں پیسے دی لالچ ہے، نہ اسیکوں کوئی ٻی لالچ ہے۔ اسیݙے ٻال ݙیسے ہک کھاتے چ، بندہ اپݨا گھنسے۔ اسیݙا ٻیا کوئی مطالبہ ہی کونی۔